گاڏي بند ڪر جلدي ڪر. گاڏي بند ڪر. بند ڪر گاڏي. هي ڪم ڇڏيو بند ڪيو. بند ڪر ڪم بند ڪر. ڪاڏي گاڏي وارو ڪاڏي ڪاڏي واري گاڏي بند ڪر جلدي ڪر. گاڏي بند ڪر. بند ڪر گاڏي. هي ڪم ڇڏيو بند ڪيو. بند ڪر ڪم بند ڪر. ڪم بند ڪيو. جلدي ڪر بند ڪر گاڏي. ڇا ڀائو خير ته آهي ٿيو ڇا آهي؟ گاڏي بند ڪر صفا صفا بند ڪر. ڪهڙو ٿي پوندئي ڀائو؟ ٿيو ڇا آهي ٻڌاء ته صحيح ڇا ٿيو آهي؟ بابا گاڏي بند ڪري نه هلائيندس. هلائڻ ئي نه ڇڏيندس توهان کي. ٿيو ڇا آهي ڀائو ڳالهه ته ٻڌاء. توهان هيڏي بوء جو سڄو جيڪو سو هي نلڪي هيڏي گهر ڏي ڪيو آهي. بابو مون وارو هاسپيٽل وڃي پهتو آهي. تنهنجو بابي جي ڪري اسان ٿريشر نه وئون. پوء بابا مان ڇا ڪندس ڀلا منهنجي بابي کي ماريندا هيا. ڪو به ٿريشر نه وهندو مان نه ڇڏيندوسانو ڳالهه سڌي اٿو. هتي پشريء جهڙو آ. ها هاڻي اسان پوء ڪاڏي وڃون؟ بابا جيڪو جتي وڻي وڃو توهان سڌو منهنجي گهر ڏي ڪندو يا مان ٿريشر جو رخ. پوء اسان توکي چيو آهي ڇا تون گهر هتي هٽارا. بابا ٿريشر هلندو خون ٿيندا مان ڪونه ڇڏيندوسانو ڳالهه اٿو سڌي. او منهنجا ڀاء هوا جو رخ هن پاسي آ تڏهن ڪري اسان هن بابا هوا جو رخ هجي يا طوفان جو رخ هجي مزور ڪنهن به ڪم ڪيو آ هتي جهيڙا ٿيندا خون ٿيندا. مان ڪونه ڇڏيندس ڀائو. ابا هن گري کي لپ ڏي ته هي وڃي اسان کي خبر آهي ڪاوڙ ڇا جي لاء ٿو. ڀٽي ئي ڪري. ڇا جو لپ؟ هل ڀٽي ئي هن ڀٽي کوڙ ڀٽي ئي هل هل ڀٽي ئي کوڙ ڀٽي. اهو جيڪو پاڻ جي ڪري مجبور ڪندا هئا نه. هليا نه بس هليا نه هليا ڇڏ بس هاڻي گهه پي معنيٰ ڪندو ئي ڪندو هي. يار اهو پاڙي ۾ توهان مجبور ڪندا هئا نه پوء هاڻي خير آ ڀلا هاڻي بابي جو هلا. هل ڏي يار. اهو پاڙي جي ڪري انهن جي ڪري مجبور ڪيو يار يقين ڪري. هاڻي واهيون ڇڏي ڇڏ کي. هاڻي ڀلي آيو يار واهو. اچا بس با بس. هاڻي بابو ڀلي مري نه توکي بس اهو ان کپي. هاڻي توهان پاڙي جي ڪري ڇا ڪيون يار. بس ڇڏ ها صحيح. برداشت ڪرڻو پوندو هلايوس يار هلايوس. سڀاڻي پاڙي وارا ۽ ماڻهو کلندا. اوهان مزور هلو ڪم ڪيو هلو با ڪم ڪيو يار ڪم ڪيو خير. هل بس هاڻي هل. ۽ ٻڌ گانو ماني وارو آواز ٿورو گهٽ ڪجان ها. لپ ڏي هليا هليا. ها هليا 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 هليا. يار الله جو قسم آر برون. هليا هليا. هاڻي استاد جلال جو فل آواز هجي نه. فل عمراڻي سمراڻي هر هلا ڪو معنيٰ غيرت مون ئي نه. اري يار غيرت جي وري ڳالهه غيرت جي ڳالهه ٿو ڪري يار تون. بس بس صحيح آ صحيح آ. هلايو پاڙي جي ڪري خيال ڪيم يار. صحيح آ بس صحيح آ. اها به تنهنجو قرب جو پاڙي جو خيال ڪيم. ها يار بس. مهرباني. هلايوس هلايوس. صحيح آ مهرباني. ابا هليا هليا ڪم ٿي ويو آ هليا. مان توکي چيو پاڙي ۾ ٿريشر لڳي ۽ اسان کي نه ڏين بٽئي. ڏس. واه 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 واه. ها هل هاڻي هلون ٿا چانهه ۽ ڪيڪ کائون ٿا اچ. توکي مون جهڙا پٽ.